ورزا پمخ دخاش جنت ناد قسمت شاہ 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 ہمیش درتا دعا کو بلار جان خدای دی مل شاہ نبی سراب خواک محل ناد قسمت شاہ ارمان ارمان جنات کی خیستہ اور باغ ناد قسمت شاہ جنات کی خیستہ اور باغ ناد قسمت شاہ جنت ناد قسمت شاہ اللہ دی ہر مشکل درتا آسان کڑی خواگ بلارا انکر منکر سو کا سوال جواب ناد قسمت شاہ انکر جنات کی خیستہ اور باغ ناد قسمت شاہ جنات کی خیستہ اور باغ ناد قسمت شاہ ورزا پمخ دخاش جنت ناد قسمت شاہ رزید قیامت کو سر جام و ناد قسمت شاہ جنات کی خیستہ اور باغ و ناد قسمت شاہ جنات کی خیستہ
غری باغونا دی کسما چرا نادرائی سخیل تراؤ شکر جاندر دا دعا کڑم دا کبر پتیارو کے ٹول خوندو نادی قسمت شا ارمان ارمان جنات کی خیستہ اور باغو نا دی کسمت شا ورزاب و مخد خاش جنت نا دی کسمت شا ورزاب و مخد خاش جنت نا دی کسمت شا جنات کی خیستہ اور باغو نا دی کسمت فرمائش کڑے دا لکھاریو ڈیر گران ڈیر محترم حبیب اللہ جان نقیب اللہ جان عبد الصبور جان عبد الغفور جان او عبد الشکر جان اڑو کئی محمد عمیر گل حمزہ انس حسان احسان اللہ او جملہ رشتہ داران پو کلام دا ڈیر گران ڈیر محترم ادبی انقلاب شاعر ڈیر گران ڈیر محترم نادر خانی سخیل فواز عبید الرحمن عبیدی مروت او ریکارڈنگ کروی الشمس اسلام سٹوڈیو بیگو خیل لکی مروت والسلام